محبوب سائين جن جي شان اوهان جماعت سڳوري کي ٻڌايو. نعري تڪبير هٿ مٿي ڪري نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري پير طريقت رهبر شريعت حضرت قبله سائين فقير شهاب الدين لوڙائي معزز العالي الحمدلله اسٽيج تي جلوه گرن سائين سان صاحبزاده سائين قبله علي مرتضيٰ صدر جماعت الفقراء پاڪستان ۽ جماعت سڳوري ڪثير جماعت سڳوري سان سائين جن پهتا آهن. سائين جن کي انجمن غلامان پنجتن پاڪ عيد ميلاد النبي ڪاميٽي نوشهروفيروز جي طرفان دل جي گهراين سان ڀليڪار چوان ٿو. نعري تڪبير. ائين نه سستي نه هٿ مٿي ڪري نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري. نعري پير. سڄي جماعت سڳوري کي گذارش آ ته ويهي رهو. وعليڪم السلام. ويهي رهو ويهي رهو بابا. سائين جن جو حڪم آ سڀ ويهي رهو. جماعت سڳوري کي گذارش آهي ته ويهي رهو ۽ هڪڙو ضروري اعلان سماعت فرمائيندا. هڪ ضروري اعلان، انشاء الله عزوجل سڀاڻي ٻارهين جي رات مرڪزي ريلي انشاء الله بعد نماز عشاء هن مدني عيدگاهه کان نڪرندي. سڄي جماعت کي گذارش آهي ته هن ريلي ۾ شريڪ ٿي ثواب دارين حاصل ڪندا. سڀاڻي ٻارهين جي رات هيء ريلي مدني عيدگاهه کان نڪرندي جيڪا شهر جي چوڪن کان ٿي ڪري واپس مدني عيدگاهه تي ختم ٿيندي. هينئر آئون گذارش ڪندم اسان جي شهر جو تمام مشهور ثنا خوان مصطفيٰ جنهن سڄي عمر محبوب جي ميلاد ۾ گذاري سائين حافظ حاجن کي گذارش آهي ته نعت شريف پڙهي نعري تڪبير ابا هينئر ته جلوا به ڏسو پيا ٿا هٿ مٿي ڪري نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري نعري پير الحمدلله وادي بولان کان عنايت الله قادري به پهچي چڪو آهي توهان سڀني ديدار به ڪيو آهي جلد هو به اسان جي اسٽيج تي اچي ويندا. اهي پهچي ويا آهن سائين جن چيو آهي ته اهي پهچي ويا آهن. پير طريقت رهبر شريعت سائين قبلا دلبر سائين پهچي چڪا آهن چئو سبحان الله انشاء الله سائين جو بيان ٻڌنداسين هٿ مٿي ڪري ڇڏيو انشاء الله. بلند آواز سان ڪيڏي جماعت ويٺي آ ٿورو آواز اڳيون اسٽيج تي سهڻا سهڻا ويٺا آهن محبوب هاڻي بلند آواز سان درود شريف جو نذرانو پيش ڪيو صلي الله. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. آيو محمد گهر آمنه لڏي لڏي پينگهو پيو ٻانهيء بنا آيو محمد. مزو اچي ته پوء هٿ ٻئي مٿي ڪري سبحان الله داد ڏيو. الحمدلله. ٻارهين ربيع الاول سومر رات هئي، محمد جهڙي ذات جي جلي کنئي، هئي نبي نوري جسم، مٺو عربي اسم، ڪيئين چم چم. هاء نبي نوري جسم، مٺو عربي اسم، ڪيئين چم چم چم، رب ٿيو راضي ڀيڄ بنا، لڏي لڏي پينگهو پيو ٻانهيء بنا، آيو محمد. انهيء رات قدرت. جو ڪو راز هو، محمد جو هر شيء ۾ آواز هو. هي پکي لاتيون لون، سر سجدي رکن، هڪ ٻئي چون. هي پکي لاتيون لون، سر سجدي رکن، هيئن هڪ ٻئي چون. ادا اڄ فراق ٿي ويا فنا، لڏي لڏي پينگهو پيو ٻانهيءَ بنا. آيو محمد جهليو چنڊ جهوليءَ ۾ چانڊاڻ ٿي، خدائيءَ ۾ خوشبوءَ جي سرهاڻ ٿي. هي لب لالي لڳل، اکين قدرتي ڪجل، ڳجهي رمز رکيل. هي لب لالي لڳل، اکين قدرتي ڪجل، ڳجهي رمز رکيل. اهي سڀ سينگار مالڪ ڏنا، لڏي لڏي پينگهو پيو ٻانهيءَ بنا. آيو محمد ڪئي مير منزل مڪي پاڪ ۾، آيو پهار جي پاڪ پوشاڪ ۾. هي دائي دلبر ڏسي وئي رتبي رسي، پيارو رب جو ڏسي. پوءِ ڇا پئي چئي؟ پڙهه پڙهه صلوات، ڳائي ثنا، لڏي لڏي پينگهو پيو ٻانهيءَ بنا. آيو محمد گهر آمنا، لڏي لڏي پينگهو پيو ٻانهيءَ بنا. آيو محمد. هاڻي ٻئي هٿ مٿي ڪري سڀان الله چئو ته هي آخري مصرو ٻڌايائين، انشا الله دل خوش ٿي ويندئي ۽ هتان انشا الله هن محفل مان ويندي جهول ڀري ويندي، ڇو جو خدا جا پيارا ويٺا آهن ۽ محبوب جو ميلاد آهي، جيڪا دعا گهربي انشا الله قبوليت ٿيندي. مهيسرا محمد خدا موڪليو، ڀلا ڀاڳ ٿيائڻ گهريو ئي مليو. مهيسرا محمد خدا موڪليو، ڀلا ڀاڳ ٿيائڻ گهريو ئي مليو. اي غلام نبي ٿيو راز ربي، ڪهڙي ڳڻتي ڪبي. اي غلام نبي ٿيو راز ربي، ڪهڙي ڳڻتي ڪبي. لنگهي هلندا پار هي سڀئي ڪوجها ڪنا، لڏي لڏي پينگهو پيو ٻانهيءَ بنا. لنگهي هلندا پار هي سڀئي ڪوجها ڪنا، لڏي لڏي پينگهو پيو ٻانهيءَ بنا. آيو سڀان.